جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي. واھ واھ شورو پٽ واھ. دامان جوڙي تي آء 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 آء. واھ شيدي واھ. هي تمام اسان جو يار ٿي ويو آ هينئر نظر گم ٿيو آ هن کي سڀئي انعام ڏهه ڏهه رپيا سو سو رپيا سڀئي خدا کان ڏيو. ملس ڀلي جوڙي پهلوان سڪندر پروهي ها وڃ سڪندر پروهي پهلوان خان بهادر شورو مير پروهي ملس پروهي واه واه شورو پٽ واه واه خان بهادر واه انعام ڏي شوري کي لڳي تاڙي شوري لا شوري جهڙي ملهه ڪئي آ سڀئي انعام ڏيوس. جيڪو متاري شهر ۾ ميلو آ ڪرائي سورو فوج سائين نادر شاهه پاڳارو هن آتم جي. تمام بهترين چينل هي جيلاني جو نالو به چينل جيلاني جا ڪروڙين مريد آهن انشاء الله تعالي اهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضرور ئي ڪندا. ۽ جيئند لغاري وچي رئيسن جا انعام جيئند سڏ پيا ڪن، اهي چون تڏهن. هليا هيڏانهن اچ نه ڏس هڪڙي ڳالهه ٿئي ٿي. وڏيرو اشرف. ابراهيم ٽانگ پهتو اسان ان جا تمام ٿورائتا آهيون. جيئند انعام وٺ ته عبدالله کان. واه مرحوم سدايات علي بخش ملاح جو پٽ نديم ملاح واه نديم واه بس هڻ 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 چوڪ چوڪ هڻيس هڻ هڻيس هڻيس ته خبر پويس مال پوء سڄي شيطان گيري نه جي آ واه لڏوء پيو پئي کڻ پٽ اهي لڏوء پيو به ڍوري تاڙي هڻ ملاح لاء ڍوري ملاح کي. هيلا ڀلي جوڙي آ سهڻو سيد. ۽ باقاعده جيئن جيئن شام ٿيندي وڃي، رفته رفته ملاکڙو به مزو ڪندو وڃي، ڀلا ڀلا پهلوان چڙهندا اچن، واجا مقابلا ٿيندا اچن، هوشيار سيد، هوشيار شيدي، 5000 رپيا انعام آهن جوڙي تي، هاء ري هاء، هاء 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 هل، واه سيد واه، واه سيد واه، وڃي ڪير نه مل پوئي به آهي، سيد هن پوئي مل تي پنج. اياز افضل لاکو اڪبر. لڳايو. انعام سرن کي منهنجي اپيل ملاکڙي کي نه بيهاريندو جي رڳو تقريرون ڪنداسين ته پوء ملهه ڪونه هلندي. هوشيار لاکو ۽ لاشاري اڪبر لاشاري هي تڙي جو آهي لاشاري لاکو اوهان جو ڏٺل واٺل تڙ جو پهلوان آهي. هوشيار افضل لاکو هوشيار لاکا هوشيار مٿان هڻيس لاٺي بس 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 لاکا بس بابا بس اهو ويچارو غريب آهي. هن هٿ پنهنجي اڳيان سهڻو سائين. واه واه ملوڪ وڃي جو تاڙي لڳي تاڙي دوستو. هيلا ملو سيدا ملو سو ڀلي جوڙي واه واه کچاڻ هيلا رزاق ملا سائين لاڏ وارو سائين نانا شاهه بازار جا تملاڻ به آهي هيلا ملو سو هيلا يار سائين غلام مصطفيٰ اوتاڻي جنهن اسان کي 200 انعام ڏني. ملو صاحب هوشيار ملو ٿيو ڀلي جوڙي واه غلام بلوچ بلوچ نالو جو غلام ڪري ويو بلوچ کي انعام ڏيو قدر ڪريو بلوچ جو واه بلوچ واه. دوستو بلوچ کي 10 روپيه نه ڏيو بلوچ کي گهوري پيسا ڏيو قسم جا عبدالله بلوچ گهورڻ جا حقدار تاريخ. هن جي دليري کي اڄ. واه مزو دوستو انعام ڏيو غلام بلوچ کي ڪلهه سڳي ته واه ان کي خبر هوندي ته هن ڪهڙي ملهه ڪئي آهي ڪيئن کٽائڻ خبر پئي نه واه دوست جي ملهه ۽ پهلوان اختر بلوچ. ادا الله بچايو ٽيڙو بلا غلام بلوچ کي 500 واه. ادا هي ملهه واپس ٿيندي ادا. ملا مل مارو لڳي تاڙي واه ملا پٽ واه سڌو ڪٿي مل مارو ملا ملا ئي تاڙي هليا هليا ٿا. بالا بچايو وٺو ڀائي سالو شيدي واه واه سجاد سخت مقابلو چلو. سجاد راء ڪڙو پهلوان سالو شيدي ملڪ شيدي ماريو لڳي تاڙي شيدي انعام شيدي. هي علي بخش ملاح جو پٽ نديم. قادر مالاڻي جا 500 غلام رشيدي ڏي ملوسو. هيڏا نديم ملاح ۽ پهلوان لڏو واهه لڏو واهه. بس مان علي بخش کي پٽ کي ڌڪ نه ڏي. لڳي تاڙي لڏو جي واهه لڏو پٽ. واه بس ماڻهو ته ماري ويا هي پسينا سبب ڪلٽيو وڃڻو جو هٿ وجهي اپ. اگر ملا غلام نبي شيدي هي ملا کي کولي نه سگهيا شيدي شيدي ملا وغيره ڀلو ڀلو الله سجاڳ ضلعي جو نظر محمد ملا هٿ وجهي غلام نبي شيدي نظر ملا واه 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 نظر واه شيدي واه واه ملو جو شيدي لاء ڪيترا وارا ڪريو ملا بچايو واه ملا واه وري ملا وارو ڪيو هڪڙو ٻيو وارو ڪئي ٽيون ڪئي بچي ويو شيدي متان ڄاڻي خوش هي ملو سو غلام نبي شيدي نظر وارن ملا ڀلي جوڙي آهي ملو سو واه شيدي واه. ڀاء دينو لاکو ملا گهڻا گدا يا ملو سجا قابو آئي غلام نبي شيدي قابو آ ملو جو غلام نبي شيدي نظر محمد ملا واه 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 اڃا اسان جو سائين انور شاهه ويٺو آ پوئين مل رهي پئي آ ملو جو هوشيار غلام نبي هوشيار نظر شيدي آ نظر ڀلي جوڙي لڳا تاڙي لڳا تاڙي ٻئي ڀلا ڀلوانن جهڙو ملا آهي جهڙو شيدي آ. هي ملوسو نظر ملاح جي غلام نبي شيدي نظر ملاح ضلعو سجاول ضلعو ٺٽو ڇڏي خالي ڪر. بابا ابو لاشاري نام لو نور افضل لاشاري کي 100 روپيا. غلام نبي شيدي نظر ماڻهو ملا هاڻي اها شيدي مشڪل ٿي ڇڏي بس غلام نبي واه لڳي تاڙي غلام نبي شيدي تاڙي لڳي واه شيدي واه شيدي ملا تي لک جو تاڙو ڪري ڇڏيو هاڻي جي ملا ملسو سجاد هڪڙو شال شيدي واه شيدي واه سجاد مٿان گهمائي پٺ نه اڇلي تاڙي لڳي ڪي راء کڙي لا ته مان ڀلو پهلوان آ انهن ۾ سجاد راء کڙي سڀئي قدر ڪيو سجاد طوفان پهلوان جو. هوشيار زما زما ملا هي مرحوم رحيم ڪيو ڦٽا نڙو شيدي هي زما ملا سان مقابلو آ ملو سو. ڀاء ڏني راکي جي مهرباني جا 1000 ڏنو سائين ذوالفقار جي سائين زما کي انعام ڏيو واه بابا وٺندا بس سائين نانا شاهه خان محمد صاحب جي 500 بلا بس وٺندا بس جاڪي نالي سيد سيد واه وٺندا سائين شير شوقي قادر بالاڻي 500 قادر بالاڻي ها قادر بالاڻي 500 بل بل ٿي ويو 3500 آٽو بل 1000 غلام نبي ٻڌائڻ سائين نانا صاحب وغيره 500 بل ٿي ويو 1500 واه پٺاڻ واه پٺاڻ واه مبارڪ پٺاڻ کي انعام ڏيو هٿ پوجي ها. سوال لغاري آ جت. عبدالمجيد جت جيئن خان لغاري ۾ ڀلا پهلوان ملسو واه واه گلاب بلو تمام ڀلو پهلوان هو واه گلاب بلو چو ملسو گلاب بس بس سائين نانا شيرو 500 خان بهادر شورو تي سڪندر پليل تي سائين نانا شاهه بادشاهه واه بس عياش بس لڳي تاڙي سائين عياش لڳي تاڙي سائين عياش ماشاءالله بلال. هيڏا ملوسو هيڏا جيئند خان لغاري ڀلو پهلوان آ ٻئي ملو ڪري ويو ڀلو ملوسو مقابلو ڪيو جيئند خان جيئند خان هيڏا ملوسو ٻيا ملو ويو جيئند خان وٺي وئي زبان جيئند خان نه تون هليو ڀلو پهلوان آهين تون ڪوڪ ڪبو هيڏا مل ٻيا ويو او پهلوان پهلوان تورو ويو راشد او ٽيڪر هيڏا واحد ڪيڙو چوندو ته هي ملن کي ٿورو ويهاريندي. ادا جيئن کان لغاري جو قتل ڪريو ڀلو ڀلو ادا ٻئي ملوڪ ڪري ويو ادا بجلي خان کي وٺي اچي مل ڏسو هلو قتل ڪري ٻئي ملوڪ ڪري ويا هٿ ڀيا خان محمد شورو ادا جيئن لغاري جو قتل ڪريو ادا خان محمد شورو واه شورا پٽ واه بس خان محمد بس واه شورا واه واه خان محمد واه. ها تنهنجي مرضي. تاڙي ڏي شوري لاء هڪڙي تاڙي. واه شورو پٽ آ انعام ڏي شوري کي. مڱڻهاري شيدي کي 500 روپيا انعام آ نور محمد اوٺو جو يارن جو يار ڀاء نور محمد اوٺو جنهن انعام آ 500 واه. سخت مقابلو. نور محمد اٺي جو بلا شيدي مل پوئي ڌڪ ڏيندو موڪل واه واه بس هي ڪون ڇڙي ته ڦرڻ پوئتي ٿي ويو ڦرڻ اتو مٿي ٿو. بس شيدي. خدا بخش ڪڇي. ملڪ واه بس نه تو بس تاڙي تاڙي ڏاڍي ڌڪ نه ڏي ڌڪ نه ڏي ملا کي بس سڀئي تو انعام ڏيندو هٿ بجي لاشاري افضل لاکو ولي جوڙي ٻار کي لڳي ته لڏو نه ڪنٺي ۾ ڪين ٻان ڀلا گهر ۾ ويٺو آ شڪي هن ملو سو ۽ وڏا پهلوان آهيو الله اوهان کي وڌائيندو. ها مهرباني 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 مل واه بلوچ واه واه بلوچ واه. اهو هو بلوچ. چاچا غلام نبي شيدي نظر محمد ملا هي ڀلي جوڙي آ شيدي ۽ ملا نظر ملا. اچ واحد ڀائي کيرو خان محمد شورو تيري ضرور جوڙي ميدان ۾ اچي ادا ملي سان شيدي شيدي نظر محمد ملا ڀلي جوڙي آ واه شيدي واه واه ملا واه شيدي ۽ ملا يا ملر سجا لڳي تاڙي لڳي تاڙي. اڃا به امتياز کي ڌڪ لڳي ويو. هو عنايت خاصخيلي جو شاگرد ڀلو پهلوان هو. انعام به امتياز کي. واه. هي ملر سو ملر جا شوقين دعا ڪن غلام نبي شيدي ڪنهن تان هو مٿو نه آهي. ملر سو نظر ملر غلام نبي شيدي. واه افضل لاکو واه ملو سو ملو نظر ملو غلام نبي شيدي مل پهرين مل پوئين مقابلو سخت. واه شيدي بس تاڙي لڳي شيدي لاء قسم خدا شيدي هي پوري پاڪستان جا مل شيدي کي چاهين ٿا اتان لاڙ سنڌ پنجاب هي جتي ويندو آ هن کي هزارين. نظر جو قتل ڪريو مل سان ٽريڪٽر جو مقابلو ٿيندو سائيز واه زما واه واه بس زما بس. ابا ٽي وارو ڪون زمانو ۾ ابا گهڻا ڏني سو هوشيار ابا ابا غلام نبي شيدي ۽ غلام بلوچ مقابلو ڪندا هوشيار راهو هوشيار راهو راهو ۽ لاشاري روح افزا ۽ ۽ باقاعده روح افزا لڳو پيو آ لاشاري مل مل اڳي مقابلو سخت لاشاري باقاعده دڙي جو موالي موري جو تمام ڀلو پهلوان آ. باقاعدي سجاول ضلعي ٽنڊي محمد خان کي ٽانڊا ڏيندو اچي. لاشاري اڃا ننڍڙو آ پر ينگ نوجوان آ. اسان قادر اوٺي اسان کي 200 روپيه 500 روپيا انعام ڏني سندس قرب ٿورا انعام ڏيو لاشاري کي جنهن تمام ڀلي مل دسي راهو ڪڙي کي راهو ڪڙو مڙئي مل ڪونهي. يا الله تون خير ڪر اهو اٿئي منهنجو شاگرد. هش هش. 4500 مل نصيب جي آهي پر اسان سيد جا گڏ آهيون. وري را شيشا 500 منهنجا موڪل. شيش ۽ چيئرمين قادر وي علائقي تي آئون هجون ڪندو آهيان جتي گڏ پان انعام مٺائي باقاعدي وٺجا قسم خدا جو هي مٺائي وارو ڀلو دڪاندار ۽ اي ون جي مٺائي هوشيار ٿي بابا تي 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 اسپيڊ مان اسپيڊ مان بابا اسپيڊ الله تنهنجي مرضي بابا تنهنجي مرضي بابا شيدي ڇڏ شيدي هل دڪاندار اقبال شيخ علي حيدر بل توکي ملي ٿو. ابا شيدي مسلمان ٿي ويو جنهن به بل رکيو آ ان کي قسم آ درگاهه جو مونکي بل ڏيو ۽ انعام به سڀ ڏيو آئون ڪلمون ڀري ويو آهيان هاڻي. ابا هن کي بل ڪونه ڏيندا قرآن ننڊ ۾ ڦري ايندو نه. قادر ۽ مليو توکي سڀ ڏيندا چا سليمان وارا هيڏانهن ڏس هيڏانهن هيڏانهن. چا عبدالله جو ملي ويو سليمان جو چا جمن بنگالي اوٺي جو. ها اها وري تنهنجي انعام آ. ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا هي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو.